طبیعت ناساز ہئی، لیکن جݙݨ انہاں نے جھوک ٹی وی دی سالگرہ دے بارے سݨے، اے ساݙے کولوں تشریف گھن کے آئے۔ جتنی انہاں دی محبت ہے، ذرا سوہݨی جئی تاڑی ہو ونڄے انہاں واسطے، کیونکہ فنکار ہمیشہ سفیر ہوندا ہے، فنکار ہمیشہ سفیر ہوندا ہے۔ اور حاجی غلام فرید کنیرا صاحب نے سفیر ہووݨ دا، سرائیکی سفیر ہووݨ دا ثبوت ݙتا ہے۔ تاڑی دا مزہ نہیں آیا، پتہ نہیں پریشان تھئے ٻیٹھے نے، کیا ہے۔ خوبصورت انداز، خوبصورت۔ بہت شکریہ حاجی کنیرا صاحب، تہاݙیاں محبتاں دا۔ یادگاری طور تے گفٹ میں رضوان قلندری صاحب کوں درخواست کریساں۔ حاجی صاحب، ہک منٹ کھڑوسو اتھائیں۔ یا شریف ہو، تیری خیر۔ ہاں، وہ جواب دے گا۔ مصطفیٰ میر صاحب یہاں پر موجود ہیں جی، خوبصورت انداز ہے انہاں دا اپݨا ہک انداز ہے۔ میں درخواست کریساں جناب مصطفیٰ میر صاحب کوں کہ چند لمحے واسطے تشریف گھن آسن ہک گیت واسطے۔ جناب مصطفیٰ میر صاحب کراچی توں تشریف گھن آئے سئیں۔ خواتین و حضرات، السلام علیکم۔ خاص طور پر محترم جناب ظہور دھریجہ صاحب اور تمام معزز مہمانوں کی خدمت میں سلام پیش کرتا ہوں، اور اس کے بعد رضوان حسین قلندری صاحب کو جھوک ٹی وی کی کامیاب نشریات پر، 2 سال کی نشریات پر میں ان کو مبارکباد پیش کرتا ہوں۔ اور اس کے بعد میں یہ عرض کرنا چاہوں گا کہ غزل کا گویا ہوں، لیکن سرائیکی وسیب سے میرا تعلق ہے، میں ملتان کا ملتانی ہوں، تو اس لیے میں نے خواجہ غلام فرید پر دھمال لکھی ہے، کمپوز کی ہے، تو وہ پیش کرتا ہوں۔ اس کے بعد خواجہ صاحب کی کافی پیش کروں گا۔ شکریہ۔ میݙا پیر فرید ہن، سݨ میݙی لاج رکھیں لڄپال۔ میݙا پیر فرید ہن، سݨ میݙی لاج رکھیں لڄپال۔ شکریہ مصطفیٰ میر صاحب، آپ کی محبتوں کا۔ اشرف پٹھاݨے خان ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ تشریف گھن آسن۔ جناب محترم اشرف پٹھاݨے خان صاحب تشریف گھن آسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان قلندری میں ݙوجھے سال دے مبارک پیش کرنا۔ سارے دوست آئے، جیڑھے آئے ہوئے، سارے میرے طرف سلام۔ محمد اشرف بھٹی، ٹی وی، ریڈیو، سٹیج، لوک فنکار، شاگرد پٹھاݨے خان۔ پٹھاݨے خان میرے پھپھڑ وی ہن، میرے استاد وی ہن۔ بڑا خوش نصیب ہاں، اپݨے شہر ملتان شریف دی اے حاضری میں پیش کریندا پیا۔ جیڑھی چیز میں تہاکوں سݨیندا پیا، ہک ثقافتی چیز۔ میرا پی ٹی وی لوک تماشے دا اور آصف والا صاحب اپݨے صرف پروگرام دے کلام پیش کیتا ہے۔ جناب دی نظر پیش کریساں۔ نومیکس 1000۔ اے وی ہے اپݨے 1900 نومیکس دے وچ وی ہے وی اساں چیز تے سینڈ کیتی۔ Thank you. یادگاری طور پر ڈھیر سارے ایوارڈ ہن پئے ساݙے کول۔ میں درخواست کریساں جناب ندیم خان ترین کوں کہ تشریف گھن آسن تے اپݨے دست مبارک نال ساݙے معزز دوستاں کوں ایوارڈ ݙیسن۔ تاڑیاں ہک واری بھرپور انداز وچ۔ جاوید چنڑ صاحب کوں درخواست ہے کہ او وی تشریف گھن آسن۔ سینئر اداکار ہن، انتہائی معزز شخصیت ہن۔ ذاتی طور تے انہاں دا بڑا احترام کرینا، ذاتی طور تے انہاں دی آواز the fan ہاں۔ جناب تشریف گھن آسن، تہاݙی تاڑیاں دی آواز دے وچ منیر تاج۔ انہاں دی طبیعت ناساز ہے، سامݨے تشریف فرما ہے۔ انہاں دا ایوارڈ جناب رضوان قلندری صاحب، سی او جھوک ٹی وی، اپݨا یادگاری طور تے امانتاً اے ایوارڈ وصول کریسن۔ غلام فرید کنیرا صاحب ساݙے درمیان موجود ہن، میں درخواست کریساں کہ یادگاری طور دے اتے اپݨا ایوارڈ وصول کرݨ آسن۔ نہیں، نہیں، بس، بس۔ جی، ندیم خان ترین، میں چاہوں گا کہ چند لمحے جھوک ٹی وی وسیب دی آواز کے لیے آپ وقف کریں گے۔ پلیز مائک پر تشریف لائیے گا۔ ندیم خان ترین، مائک اوور ٹو ندیم خان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں زیادہ شکر سوہݨے اللہ سئیں دا جو جئیں میکوں تہاکوں اور زمین دی تہہ اچ پلݨ آلے کیڑیاں تک وی ہمیشہ رزق پہنچائے اور ہمیشہ پہنچیندا رہسی۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز اڄ ݙوجھی سالگرہ ہے۔ میں جناب قلندری صاحب کوں، رضوان قلندری صاحب کوں بے حد مبارکباد پیش کریساں۔ جناب زیر سرپرستی ظہور دھریجہ صاحب، آپ دی شرکت اور بالجملہ تمام جتنے معزز اراکین اور ممبران اتھاں موجود ہن۔ میں محترمہ عابدہ حسین کوں وی مبارکباد پیش کریساں کہ، اور بخاری صاحب نال تشریف رکھیندے ہن، آپ دا وی شکریہ کہ آپ ہر محفل دی رونق ہوندے ہن۔ اور قلندری صاحب، اے تہاݙی انتھک محنت ہے کہ اڄ تہاݙے قلم وچ، تہاݙی آواز وچ، تہاݙے ٹی وی دے وچ اتنا دم ہے جو وسیب دے جیدار لوگ اڄ ایں ہال دے وچ موجود ہن۔ تے وسیب دی آواز چاوݨ وچ جتنا قلندری دا ہتھ ہے، اتنا تہاݙا ساتھ وی ہے۔ اپݨے واسطے ہک زوردار تاڑی مریسو۔ بہت شکریہ۔ سئیں ادی عابدہ بخاری صاحبہ کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن۔ اکبر خان ملکانی صاحب وی تشریف گھن آسن۔ قلندری صاحب کوں مبارکباد پیش کریندے ہیں کہ وسیب جھوک ٹی وی نے وسیب دی نمائندگی کیتی ہے اور 2 سالاں دے وچ ٻہوں کم کیتا ہے۔ رضوان قلندری واسطے میں سمجھدا کہ کلیپنگ ہی تھی ونڄݨی چاہیدی ہے۔ رضوان قلندری ہمیشہ جتھاں وی سرائیکی وسیب دے حقوق دی ڳالھ ہوندی ہے تاں ایں چینل نے ہمیشہ سرائیکی عوام دی ترجمانی کیتی ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کوں مزید ترقی ݙیوے ایں چینل کوں، اور اے سرائیکی عوام دی نمائندگی کریندے رہسن۔ مہربانی، شکریہ۔ یادگاری طور تے ایوارڈ ہے پاکستان دی معروف خوبصورت آواز، ریڈیو پاکستان دی بہترین آواز، ایوارڈ واسطے تشریف گھن آسن جناب محترمہ صوبیہ ملک۔ تاڑیاں بھرپور انداز میں۔ جی خواتین و حضرات، سب توں پہلے تے اے ݙسیسو کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز دی ݙوجھی سالگرہ کیسی لڳدی پئی ہے؟ ذرا تاڑی اچ ݙسیسو۔ کوئی نہ، مزہ نہیں آیا۔ ایں تاڑی دے بڑے سارے فائدے ہوندے ہن۔ میں چاہنا کہ ہک تاڑی زوردار ہووے، اپݨے واسطے ہک تاڑی لیسو۔ اڄ جھوک ٹی وی وسیب دی آواز دے 2 سال پورے تھئے۔ اور ہک منٹ سر، ہک منٹ۔ جھوک ٹی وی وسیب دی آواز دے 2 سال پورے تھئے اور تریجھے سال دے وچ سفر شروع تھی ڳئے۔ میں سمجھدا کہ ایندے وچ میرا کوئی کمال نہیں۔ میری دھرتی دے سرمائے، میری دھرتی دے فخر، اڄ دی سالگرہ، اڄ دی سالڳنڈھ ساݙے اتھوں دے لیڈران دے ناویں ہے، ساݙے اتھوں دے فنکاراں دے ناویں ہے، ساݙے اتھوں دے شاعراں دے ناویں ہے۔ جھوک ٹی وی کجھ وی کائنی اگر تہاݙیاں محبتاں نہ ہوون۔ خواتین و حضرات، جیڑھی شخصیت کوں میں دعوت ݙیوݨے، کیونکہ انہاں دا ایوارڈ ہے اور میری ذاتی خواہش ہے کہ میں بلکہ انہاں کوں گزارش کیتی ہے کہ تہاݙے ایوارڈ واسطے میں آپ آساں۔ تے انہاں کوں سݙݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ راتی ستاں تے خواب ݙٹھا ہے۔ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ بلبل دی کملا ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھا ہے۔ عارف بھٹی صاحب اپݨا ایوارڈ وصول کرݨ واسطے تشریف گھن آسن۔ تاڑیاں نہیں آئیاں، لڳدا ہے تساں تھکے ٻیٹھے وے۔ مصطفیٰ میر صاحب اپݨا یادگاری ایوارڈ وصول کرݨ واسطے تشریف گھن آسن۔ جی، آؤ۔ ہک منٹ، ساݙے وسیب دی ہک ایسی دھی میرے نال موجود ہے کہ جنہیں ہمیشہ، او سرائیکی فورم ہووے، پیپلز پارٹی دا فورم ہووے، میں سمجھداں کہ ایں وسیب دی ڳالھ کیتی ہے۔ اور اڄ میں بلکہ ایں خوشی دے موقع تے انہاں کوں گزارش وی کریساں، کیونکہ سیاسی ماحول نہیں، انہاں کوں آکھساں کہ پیپلز پارٹی دا جیڑھا فورم ہے، اوندے اچ تساں جنوبی پنجاب دی بجائے سرائیکی وسیب ناں رکھیسو۔ مہربانی، محترمہ عابدہ بخاری صاحبہ کوں آکھساں کہ اپݨے اظہار خیال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفاں اللہ واسطے، لکھاں تے کروڑاں درود محمد و آل محمد واسطے۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ سچ دے پرچم کوں چاوݨا پوسی تے ساکوں وعدہ نبھاوݨا پوسی۔ تے جے اساں باضمیر ہیں سانول، سانگ تے سچ الاوݨا پوسی۔ تے دھرتی جے سر دی ویل منگدی ہے، ساکوں مقتل سجاوݨا پوسی۔ سم ڳیاں کوں جگاوݨا پوسی، رل ڳیاں کوں سنبھالݨا پوسی۔ تے کہیں دا ہݨ انتظار نہیں کرݨا، وسیب ساکوں بچاوݨا پوسی، وسیب تہاکوں بچاوݨا۔ اڄ جھوک H D T V channel دی ݙوجھی سالگرہ تے میں چینل دے سی ای او جناب رضوان حسین قلندری صاحب کوں ٻہوں ٻہوں مبارکباد پیش کریندی ہاں۔ جھوک چینل وسیب دی آواز ہے تے ماشاءاللہ بڑے کم ٹائم دے وچ انہیں اپݨے آپ کوں منوایا ہے۔ اوں ٹائم دے وچ جیڑھے ویلے ٻہوں زیادہ کمپٹیشن ہے میڈیا دا، تے اوں ٹائم دے وچ اپݨے آپ کوں منواوݨا ہک بڑی وݙی ڳالھ ہوندی ہے۔ اوندے وچ جیڑھا رول ہے، جیڑھی محنت ہے رضوان بھائی دی، اوندے تے میں انہاں کوں ٻہوں ٻہوں خراج تحسین وی پیش کریندی ہاں، مبارکباد وی پیش کریندی ہاں۔ ساݙے وسیب دے وݙے وݙے ناں سائیں ظہور دھریجہ صاحب، اکبر ملکاݨی صاحب، جاوید چنڑ صاحب، احمد نواز سومرو صاحب، میری بھیݨ ثوبیہ، روبینہ بخاری صاحبہ، تے مطلوب بخاری صاحب، شوکت بخاری صاحب، اجمل خاموش صاحب، تے وݙے وݙے ناں اتھاں ہݨ اعجاز راہی بھائی بڑا اچھا ڳا ڳئے۔ تے ایویں ٻہوں سارے لوک ایسے ہن جیڑھے ساݙے وسیب نال جیڑھے کم کریندے ودن وسیب واسطے، اتھاں آئن تے چلے ڳئن، ظاہری ڳالھ ہے مصروفیات ہوندن۔ اے او سب لوک ہن جیڑھے اڄ دے ایں دور دے وچ جتھاں ہر کہیں کوں اپݨی اپݨی پئی ہوئی ہے، لیکن او وسیب واسطے کم کریندے پئے ہن، اتھاں دی عوام واسطے کم کریندے پئے ہن، اتھاں دے لوکاں دی ڳالھ کریندے پئے ہن، اتھاں دی استحصال جیڑھا تھیندا پئے اوندی ڳالھ کریندے پئے ہن۔ اساں انہاں لوکاں کوں اپریشیٹ we کریندے ہیں، انہاں لوکاں کوں خراج تحسین وی پیش کریندے ہیں۔ سلیم درباری صاحب موجود ہن۔ تے اساں چاہنے ہیں کہ ساݙی جیڑھی وسیب دی عوام ہے خاص طور تے، کیونکہ اساں جیڑھے لوکاں کوں خراج تحسین پیش کریندے پئے ہوندے ہیں تاں اساں انہاں لوکاں کوں بھل ویندے ہیں جیڑھے وسیب دی ڳالھ کریندے پئے ہوندے ہیں۔ کیونکہ جیڑھے ساݙے وسیب دے لوک ہن، خاص طور تے ظہور دھریجہ سویں لوک، اکبر ملکاݨی صاحب، جنہاں نے اپݨی زندگیاں ہی وسیب کوں ݙتی، اساں انہاں لوکاں کوں کݙہیں وی نگلیکٹ نہیں کر سڳدے۔ تے جھوک چینل ہووے تے بھاویں جھوک اخبار ہووے، اتھاں دے لوکاں دی ترجمانی کریندا ہے، اتھاں دی عوام دی ترجمانی کریندا ہے۔ ہݨے میرے بھائی نے ڳالھ کیتی ہے کہ پیپلز پارٹی جنوبی پنجاب ناں نہیں رکھیندی، تے پچھلی وار ساݙے چیئرمین صاحب اتھاں آئے ہن، انہاں کوں وی لوکاں آکھیا تے انہاں نے اپݨے ہر جیڑھے ڳالھ کیتی ہے، وسیب دا ناں یوز کیتا ہے کہ ہم یہاں کی وسیب کی بات کر رہے ہیں، ہم یہاں کے لوگوں کی بات کر رہے ہیں۔ نو ڈاؤٹ کہ وسیب ساݙا ہے، اساں اتھاں رہنے ہیں، ساکوں اتھاں دے لوکاں نال پیار ہے، ساکوں اتھاں دی دھرتی نال پیار ہے، کیونکہ ساݙی دھرتی ہے۔ تے ساݙا سرائیکی وسیب ہے، اساں ڈیمانڈ وی کریندے ہیں خود، اساں تہاݙے نال ہیسے، میں ایں وسیب واسطے کم کیتا ہے، اتھاں دے لوکاں واسطے کم کیتا ہے، ہمیشہ کم کریندی رہساں۔ جتھاں جݙݨ وی ضرورت پیسی میکوں، میری مٹی کوں، میرے وسیب کوں، میں انشاءاللہ ہر ویلے تہاݙے نال ہاں، تہاݙے نال موجود ہاں، اتھاں دے لوکاں نال، اتھاں دے چینلز نال، اتھاں دے عوام نال انشاءاللہ رابطے اچ ہیسے۔ تے لفظ لہجے، ہݨ عوام کوں جاڳݨ دی ضرورت ہے۔ تے عوام واسطے میرا میسج ہے کہ لفظ، لہجے تے افکار بدلݨے پوسن، تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے پوسن۔ تے کل میکوں ݙیکھ کے دھرتی دے خداویں آکھے کہ ہݨ ایں باغی دے طرفدار بدلݨے پوسن۔ تے میرے عہد دے موسیٰ کوں سنیہا ݙے کہ اڄ دے فرعون دے کردار بدلݨے پوسن۔ تے ساری عمراں توں جیندے در دی غلامی کیتی، تیریاں نسلاں کوں او سردار بدلݨے پوسن۔ تے آکھݨا پوسی، آکھݨا پوسی سرعام ساکوں کلمہ حق، وقت دے ضابطے سرکار بدلݨے پوسن۔ تے ہݨ ساکوں سوچ دے معیار بدلݨے۔ Thank you جی۔ اکبر خان ملکانی صاحب کوں درخواست کریساں کہ تشریف گھن آسن، یادگاری طور تے اپݨا ایوارڈ وصول کریسن۔ جناب وزیر لاشاری صاحب کوں درخواست کریساں کہ او تشریف گھن آسن تے سائیں ظہور حسین دھریجہ صاحب تشریف گھن آسن، اپݨے دست مبارک نال انہاں کوں ایوارڈ ݙیسن۔ جناب وزیر خان لاشاری ملتان آرٹس کونسل توں تشریف گھن آسن۔